عليكم. نرحبوا بضيوفنا اللي حاضرين معنا. Alors Amical des artistes a l'habitude de faire قاعدة خلوية في حضرة بجوية. اليوم جابوا لنا ان تيم جديد اللي سموه قاعدة مع نصا اللي سموها حصة نوار العشية. Alors نرحبوا بضيوفنا اللي راهم حاضرين معنا. On a Madame Dali Fatiha, élue de l'APC, chargée de sport et culture. مرحبا بك مدام. Merci. يسلمك. On a aussi Madame Derwish Razika, élue aussi de l'APC, sport et culture. مرحبا بك مدام. يسلمك. عندنا خالتي زينب سلاماني ني عدنان enseignante retraitée. مرحبا بك مدام. وبيك مساء الخير عليكم. الله يسلمك الله يسلمك. نبدا بك مدام. نعم. الوغ مدام حبينا نحكيو شويه على بجايه القديمه. بجايه تاع الزمان. ان شاء الله. Voilà, tout ce qui est tradition, bougeotte, الماكلة، الجاتو. حبينا نسبقوا نهضروا شويه على الطهاره تاع زمان. لو كان تحكي لنا شويه على الطهاره كيفاش كانوا يديروها بجويه بكري مدام. بكري كي وصل الصغير للطهارة حنا لاج ماكسيموم سي 4 ans. وي. الماكسيموم. وي. كاين يختنوهم صغار كل واحد. يوجدوا صغير دابور نوجدوا له اللي في بالو عمل عسى يدير اللي ما في بالوش كل واحد على قد مقداره. اكزاكت. بداو له دابور الكسوه. وجدوا الكسوه تاع الطفل. ومن بعد لا في ولا لافون في نديوها الكوافور. كاين اللي يخلو لهم شعرهم حتى يوصلوا للختانه باش يقطعوا لهم. كاين يقعدوا بديك التيت كو. كاين كل واحد. من بعد جونا نهار الختانه بالذات نوضوا نسا يطيبوا. نعم. واللي عرض عرسينا كاين الاخوال كاين العموم اللي عنده بابا اللي عنده سيدو ندعمو بالقدر. شكون نقدروا ويجي نطهر كيما نقولوا نطهر بكري نطهروا في الدار ما كانش هذا سبيطارات تو. كاين نوجدوا الصغير قبل ما يلحق نطهر نروحوا حنا بالبنات والدراري تاع الحومه تاع المراح. نروحوا كاش بحيره كذا في الحومه ندو معنا ان كوفيت ديال ونعمروا التراب نجيبوه وترقتيق نشوقوا عليه. كي نوليو للدار يكون وصل نطهر طهر الصغير. كيفاش كانوا يشوقوا مدام كريم؟ نقولوها شويه بالقبيليه هذيك هاد التراغ سيدي بوعيسى اللي كان يهز لنا ريشه. الله يبارك بارك الله فيك يعطيك الصحة. طريق بني درا نقلبوها ونضربوا فيها كذا ونخلي نشدو داك اليان وشوقوا حتى نوصلوا للدار. كي كتب بابي يختن داك الصغير يغسلوا له هذيك الختانه ديالو يرميوها هنا في ديك التراب ونرجعوا حتى مضربين تجونا ديك التراب ونردوا ديك التراب وكلي دفناه. بس كيقولوا في الاسلام اللي تنحى لك الشعوره تدفنوا نهار الاخيره تسيبها. هلا ونوليو للدار وصلاه على النبي والزغاريت وكيلو وقت البارود. شنو كانوا يديروا بكري؟ كيما الكاتو في الطهاره. حنا في الجايه شي نقول لك لا تراديسيون ديالنا عندنا الكعك التسكير. عندنا الكعك النقاش. عندنا الغربيه بالسمن ما كاش المارغارين. وهذه 200 غرام و 300 غرام اللي ما كاش. بالسمن وعندنا المقروط. من بعد في نوتخ شويه كبرنا كي قدمنا لقينا موالينا يوسيو الديون في العيد. يوسيو كان يوسيو المحنشه بهم. موالينا ما جوج يديو في برا. يوسيو كانوا يديروا في الدار بالمريا يقولوا المريا. المريا اكزاكت. الجيران يتلقاو الكال كوتيزيو كل سنين باش وحده كانت تقعد وتواسيو يقسموهم وناسهم المحنشه. الله يبارك. فوالا سينو سي تو. كان يوسيو الطمين سخون على الختانه. وفي الماكله شنو كانوا يديروا؟ توجور في الطهاره. في الطهاره كل واحد لو قد الجوازات هادو هاد الطواجن الدروك كان بكري يسكسوا اللحم. واللي يحب فريمون يعمل الفطور تاع بكري كيما نقولوا. حنا عندنا الظلمه تاع الكرنبيط. عندنا السفيريه بالخبز الكوشه. عندنا الشربه. الله يبارك. انا عندنا نقول لك تاجي زيتون كي تاع دلوق نو تاع بكري تاع دلوق ماشي كيف مي لي ان بو راغ. سي كوا لا ديفيرونس انتر بكري ودلوق؟ الطاجين الزيتون تاع بكري وتاع دلوق سي كوا لا ديفيرونس؟ حنا طاجين بكري تاع الزيتون جو مابيل بيان تيجي بالزيتون الكحله الخضراء il était un peu rare. خالتي زينب. نعم. سي كوا لا ديفيرونس انتر طاجين زيتون تاع الزمان وتاع دلوق؟ تاع الزمان سي دي جو بو دير سي دي زوليف نوار كون دي نوايوت ا لا ميزون. نبريباريو كاين لي فامي بات ا شو ونرمو داك الزيتون ونضربو بالمغرفه ونقليوه
الله يبارك. دونك اونتخ طون كون وجدنا اون صوص بلونش وي. باللحم الغلمي. بكري هاد البكري سي غير فيسكسو طون زون طون كان الفوق هكذا غادي يذبحوها. هما بكري ميم العراس اللي عنده كفار ربي يذبح. الله يبارك. بزاف اللي ما عندوش داك واحد كان قالوا تاع الصغير يتذبح. وواحد يجيبوك وحده مقدورو. هذه كل واحد. كاينين وسي شخص طواجن وسي سكسو. والصلاة على النبي هذا يخلو وبطول العمر تاع الصغير هذا ما كان. هذا ما كان. كاينين اللي يعملوا العرس كاينين ما يديروش. فوالا. كيما قلت كل واحد والمقدور تاعو. واحد ومقدورو. هذه وكان كل شيء تندار في الدار. كلش في الدار. بداها بكريتي واعر لحطب الكوك كيما يقولوا الكوك. هذيك هي البنه تاع الصح. فوالا الكوك هذا سي ان شاربون سي دو الكوك. وي. ميم هذاك ديالو سبيسيال. وي. يطيبوا عليه بالقدور تاع النحاس. ما كاينش ندخل تاع دلوق. وي. وكما قلت انت والدنيا لوق زادت مي ما حنا عشنا في هذوك تاع بكري هكذا. جوستومون خالتي زينب وعلاش لي تراديسيون هادو راحوا؟ الكبار ماتوا اللي قعدوا عاشوا مع الموالين ومع الموالين الدار تعلموا. ومن بعد في غامجه خرجوا كان يهاجروا خرجوا جابوا لي تراديسيون تاع برا. اكزاكت. وحنا ني بري توجور سور دو نوفو. وي. ليسونسيال كان. مدام درويش واش تقولنا على لي تراديسيون هادو تاع زمان؟ Justement, ça nous emmène bien loin, à une époque vraiment lointaine, parce que maintenant les gens ont tendance à oublier ces traditions. C'est bien dommage. C'est parti dans l'oubli, surtout Béjaïa, une ville très ancienne, une ville de culture. Exact. Et quand je dis culture, c'est la culture sur tous les points de vue, hein, surtout culinaire, parce qu'il dit cuisine, dit aussi culture. Ben oui. Hein? C'est de l'art. C'est de l'art, voilà. Donc, c'est dommage que... Mais je pense qu'il y a encore des familles. C'est-à-dire, même si ما يديروهاش في العراس اللوق ما يديروها في الدار. Oui, oui. Ils ont gardé quand même la tradition. Ah, oui. On ne peut pas oublier notre culture ou là, notre patrimoine culturel et culinaire. Donc, les choses ont changé. Maintenant, c'est les salles, c'est le fast-food, c'est le service rapide. C'est les pizzerias. Les cuisiniers, c'était les vieilles dames qui faisaient le couscous. اللي تشد لك اللحم دو كوتي، اللي تشد لك الكسكس تقولك ما تخافش راني هنا، سكسو ما تخافش ما تخافش. سيتي سا لو شارم تاع كي تدخل الكوزين تلاقي داك لي فياي ويشوقوا كيما كنت تقولي يشوقوا في الليل. اي لو مارياج سا سي بريباري مدام عدنان نسبا وي بوندون سمانه حنا دي موا بداو فابيض يزيدوا دابور ديال صحيت ونفتلو طعام سكسو. On va les préparatifs. Et la dernière semaine, la dernière dizaine de jours, تمشي غير في وكي تبدا بالعصبان، on a invité les voisins. كي ذبحوا جوستومون ابخي الذبيحه. الذبيحه حنا ما تنساش اللحم عند البوشي. الذبيحه يذبحوا في الدار، الرجال يذبحوا. ينقي داك ما تلقي المراه يغطيوهم بالبيشان وتريسيتي. سي لا فيت اون سيمين افون اون سيمين ابخي. والجيران معروضين كانوا يقولوا 7 ايام و7 ليالي. اكزاكت وي. اللي جبنا على مدينة العرس صغاريت عليه. الله يبارك. بكري كان يجيبوا الحطب كيجيبوا الحطب وجدهم يزغرطوا عليهم. وي. ومن بعد يبداو الذبيحه. كلشي بالفرحه. ولا دار العروس في الليل الحنه الصغيره تاع العروس اون فامي وكان يوصي المسفوف كان يوصي الطمين كاك الخميره القهوه ومن بعد داك العصبان دواره. الله يبارك. ولا دار العروسه البروميي جور د الحمام الصغير تمشي اون فامي. جوستومون هذه تاع العروسه لازم نركزوا عليها مليح. حكينا على العروسه كيفاش من الديبي جوسكا لا فان مام ما قبل ما تروح الحمام كيفاش كانوا يديوها كيفاش كانوا يغنيوا لها اش اللي كانوا يديو معاهم. لا كانت تبكي العروسه حنا في الجايه كي كانت الطفله تتزوج في الفاميليا. نعم. اون سيمين غاس ا 10 جور يعرضوا هيك لي بارون يديوها يعرضوها يربطوا لها الحنه في شعرها يديوها الحمام يعملوا لها العشاء ولا الفطور تاع عمها خالها خالتها دار واللي كفى ربي يعطي له اللي كفى ربي يعطي لها اليدها. اللي ما كفاش نهار العرس لوق هذا كي وصل داير خلص داك التورني خلص تاع لا فامي بدا الحنه الصغيره الحمام الاولاني تمشي العروسه للحمام تدي معها لي بلي بروش ولا كان لي فوازين كي يجيو من الحمام تطمن ورجعت الخميره وفي الليل موليها كان يوصلوا المسفوف توجور فاميليال.
لو لوندومان يعرضوا الحباب اللي خرجوا من الحمام. ومن بعد سا ديبون لي فامي، كاين نعترف بها يعمل العشاء، كاين ما عطاش الشبرقه بالمقروط. هذه هي. والكعك الخميره والعروسه تمشي بالصغاريت للحمام. والبرومي جور حنا الصغيره مواليها يردوا انا. كانوا يروحوا على الرجال اوسي. على الرجال، ما كانش التاكسيات هذا على الرجال. مدام دالي كانوا يروحوا على الرجال. العروسه يجيبوها من حومه الشرشور للخميس ابيا. وي. في اللي خص كانت لهم فامي، هذو من داك يحضروا الحباب تاعنا كان لي بلي بروش لي زامي، يجيو يعاودوا لحنا صغار، كاين موالين دا داك اللي يجيو حتى لحنا العروسه. اكزاكت. يرميو لها ليك تبر بيبايون تاع الحنه، والعروسه في دارو يربطوا له. كاين بكري كاين المندولي، حنا نقولوا المندولي. الآلية للرجال. في المرح. النساء ما عندهاش ضروري ما تخزر. من نور لي زار. Mais madame, on rate rien. C'est-à-dire que vos maris passaient danser, vos fils. من نور لي زار. Non les âmes, mais on ratait pas le mandolin. يا حسرة ما نقدروش. C'était le charme. C'était le charme. دابا الدنيا مخلطة. سبحان الله. الوقت البعض. صغاريت. سي فغي. يحطوا لك العروس الله يبارك يربط الحمام بين حبابه وناسه. ومن بعد ديبي اون في بلو بيرسون، وهذاك يجيبوا العروسه يجيبوها قبل المغرب. مواليها يعشيو داك النهار يعشيو، يجيو يديو العروسه ديك ساحه الحب يقعد، يمشي من العروسه الله يبارك، ما حبش يوصلوا العروسه لدارها يخليوها يوليو باش يوليو غدوه من داك المشيط. دونك اون تو بور تو العرس تحكم 4 ايام. والله يبارك. يمشيو الصباح العروسه يديو لها مواليه يبعثوا لها قشها، يبعثوا لها يوجدوا لها دار داك هذيك دار المغربيه دار كل واحد الوقت هذاك الخفاف المخروط. وي. وعشي نهار يرجعوا لك الحبابين كنا جا مشوا بيا يشوفوا عروستهم تتصدى وكلشي مبروك. الله يبارك. يزيدوا نهار 7 ايام السبوع مواليه ولاد بكري كانوا يطيبوا موالين العروسه يطيبوا. حنا نقولوا اللي جابوا لك دار العروس تضلهم النص، هذه لا تراديسيون. هذه هي اكزاكت. ولا جابوا لك مسلوخ نهار طيب نص مسلوخ. اكزاكت. وكان واحد الطبسي سبيسيال في الجايه عنده رجل وكبير يمشيو من دار لدار نهار السبوع. وي. كان لا فامي تيركي اللي ساعاتو، كان لي ابو الجنود خاطر تفكر بعقلك. نسيت اون تو لو طون تفكر بعقلك. نسيتها هذوك تاع سيدي الصوفير. أزواو؟ نو نسيتها. بالعجوز؟ وي. وي. لي تيركي اللي بالعجوز مقوم ملي بابا عيسى اللي عنده الطباسة هذا. الطباسة طبسي كبير السني عنده رجل يتعمر بالسكسو واللحم والعظمات. كان يجيبوا الجوز ويتغطى بالفوطه د الحمام ولا بالحويك ويركدوا فوق راسهم يديو نهار 7 ايام دار العروس. سبحان الله. مواليها باش لا فامي يتعرفوا الناس هما دار العروس يعملوا العشاء ومن بعد تما موالين العروس خوتو وعمومو وخوالو يعرفوا موالين العروسه. الله يبارك. تما يعملوا لي كونيسانس الكبار. وي. كل شرح. لي تراديسيون هذو. ومن بعد لو شام دو لا فيت كيتسناو الدار. وي. باقي لهيد الفاليزات لهيد الحوايج لهيد لي ماتلا بارتو. لي ماتلا وداري يبكيو. الزرابه ونساو يسقمو ويبدلو ويعاودو. بصح. دروك العرس تحكم من 2 heures. فوالا 2 heures او بلو تار 18 heures 20 heures. اكزاكت. فوالا ويمات العروس هضروا من داك البركه راحت. ما كاش. سبحان الله. فوالا لو كان غير ربي يردو كي بكري العرس في الديار. اكزاكت. بيت صغير لما راح الجيران يواسيو العرس. العروسه في لي باتيمون تاع بكري تصدر من دار لدار داك هو اللي كيشوفوها ضيق في القلوب. هذه هي كانوا تلقى ان بوتيت اسباس مي تالمون بالبركه هذيك اللي يبارك يديروا العرس ونحبوا نباتوا يجيو الغاشي ونحبوا نباتوا في الليل كي نتعشوا نمشيو نبدلوا نرجعوا نرقدوا الدراري نرجعوا نغنيو يا البنادم يا السهره نصليو على النبي ونصليو. سبحان الله. وي. دلوق مدام درويش واش تقول معاك quand tu entends des choses pareilles? Il y a une nostalgie, bien sûr, à perdre ces traditions. Oui. Et je vois que madame, elle en parle avec cœur. Exact. Et je sais qu'elle... c'est-à-dire... le verbe, c'est yahasara. Yahasara, si c'était à refaire. Exact. Voilà. Donc, justement, Hana, le but, pourquoi on raconte ça, c'est pour ne pas oublier
justement ces traditions, d'essayer de revenir à ces traditions. Il ne faut pas quand même les perdre, même les petits-enfants. Quand même. Il faut qu'on leur apprenne. C'est pas de leur faute. Et les petits, les petits-enfants, c'est pas donc il y a les grands-parents pour les futurs parents et les parents pour leurs enfants. C'est-à-dire, le fait d'en parler comme ça, c'est-à-dire, exact. Et même je le revois, tout en parlant, je le revois. Exact. Ouais, juste le micro. Ça fait 52 ans de mariage. Allah يبارك. Allah يبارك. Donc حكمت شويه في Voilà, vous avez un peu. نهار الخطوبيه كيجيبوا الخطوبيه للعروسه. Oui. في الليل كيتخاصم الخطوبيه. لما مول العروسه يجي يسالوا القهوه كحله. بتشارك المغبر. نعم. هذا سي لو ديرني كاع ديك اش العروس يعلق ولا علاش شوفي مدام دالي. لا يما ولا اختو يجيو فامي نقول العروسه فوالا ولا يوريو اخويا يجيب شديت لبسوا عروسكم يجيبوا داك الكربي العزيز بتراز وي جوج كيلو تاع الكاوكاو، جوج كيلو تاع الجوز، جوج كيلو تاع اللوز، جوج كيلو تاع البندق. هذا التراز هذا. نقولوا التراز وي ونزيدوا دوت كوتي واحد الاخر الكربي الاخر نص لا اللي يديو دار العروس نص كاك التسكير نص كاك الحميره وداك الجبه ولا جوج جبال اللي يديو هذاك العروسه تحت من الفوق داك الكربي. الله يفكرك في هذا جوستومون الجبه. حكينا عن الجبه بالجاويه. كان داك القماشات بكري يقولوا كركوده كان سيغسو منه. Parce que le djibba bjaouia, elle est en voie de disparition. Ça y est, elle est partie. Elle est comme ça. Non, mais c'est vrai. C'est vrai, on n'en voit plus. Justement, mais on a tendance à confondre notre culture avec certaines d'autres cultures. Et pourquoi eux? علاش non il faut pas علاش باسكو بجايه كيما قالت عندها جبتها جبتها بجايه سي كوا لا روب تاع بجايه سي با لا روب تيزو avec tous mes respects la Kabylie la grande Kabylie mais ما يجيوش يقولوا لي بلي لا روب تيزوزو c'est un patrimoine بوجيوت non مرحبا بها نلبسها ça fait partie du pays بالفرق قسمطينيه تيزوزو que ça soit du chaoui et tout ça d'accord باش يقولوا لي بلي لا روب كابيل هذه اللي هي تاع بجايه ريبريزونت بجايه نو بجايه عندها انا يما elle a ses robes. Oui. Ma grand-mère, elle a ses robes. Oui. J'ai encore les robes de ma grand-mère. Oui. C'est des robes بالخرايط كما يقولوا. بالخراط. ما كاش تجبه هذوك لا. وباش الطوق مطرح. وطوق vraiment ouvert. Ouvert مطرح. Il y avait pas de. مطرح. لا مش مطرحه. وبلي مونشات هذوك كما قلت جنيحات. هذيك جبه تاع بجايه. Exact. أنا كنلاقي نخرج بها avec tous mes respects avec tout pour toutes les autres robes. Mais c'est normal, bien sûr. C'est un honneur. C'est un honneur. C'est la robe de ma grand-mère, c'est la robe de ma mère, il faut qu'elle soit ma robe. Et la robe de mon enfant, de ma fille. والعروسه كيتصدر هذا مشيت اللي عندهم يعملون روب بلونش تاع الساتان اللي ما عندهاش مسكينه جبه بيضاء يلزم لها جبه بيضاء تصدر بها هذيك لا روب تاع الحرير تاع الحرير فوالا تاع الحرير ومن بعد على العقوش شحال عندك اختي ما شفتش جبه بجاويه؟ انا كنحلم بالي زاد نلاقي سالت والله الله يبارك والله كانت عندي وحده تاع الموجه تاع يما الله يرحمها الله يرحمها ويوسع عليها دار الميزان دار الميزان غوري خاطر روح كي خدني لك فرخ طاووس بولجيوب voilà mais j'ai pas gardé parce que دار معاك صفارو في الباليزات avec le temps exactement c'est dommage mais شي حبيت سي مالو وي هذا كما قالوا لك راكو كان في الجاي الكاميزوره الغليله الغليله يجيبوها دي غروند فامي تاع الجاي لي بوجوت كما جي سيتي لا فامي لاجوز لا فامي بابا عيسى لا فامي تركي عندهم هذه توني وما كاين الناس ما عندهمش يمشيو يجيبوهم اللي عندهم. اسمح لي كوبي لك كلامك هو الكبير لازم الميكرو باش يسمعوا لك لاش يسمعوا لك كامل باسكو اللي راك تحكي كامل سي تري امبورطون. كانت بالي هذا الفوطو والغليله والكاميزوره كانت عندي غروند فامي جون دو كاميزول وما يقول كاميزوره تراجوي بوجوت اي بان يجيبوهم سي لي غروند فامي عندهم يخبيوهم يسلفوهم للعرايس يعطيوهم يعني فولونتي يعطيوهم العروسه تصدر بها تاع القذيفه الصروه تاع ذهب الميزان تاع الحرير مبرودين الكل الفلان مفتله
محمد فتله ويعطيو خيط الرواح ديالهم. لي غران فامي كانوا عندهم يعطيو ويستروا الطفله تصدر. الله يبارك. لوك خطير لوك خطير. وراهم خالتي زينب. داير وراهم. ماتوا الله يرحمهم. قلت لي عاشوا مع لا بيل فامي ومع مواليهم. شدوا ما يكملوا رجعوا ماتوا هما. ما شدوش في لا تراديسيون. ليكزود روغال كي في تو سا. مو جو تروك سي ليكزود روغال. دخلوا لنا لي موديل هذاك لي تراديسيون خرجوا لنا سيرتان. اي جوستومون حنا اون ني با كونتر اون ني با راسيست. سي سا وي. مرحبا بك. وي. مي ما تجيبليش تاعك. جبتو تمشى كيما نمشي انا. اي فو با ميكزيجي. جيت لعندي. انا كي ندير لك جو في با ميمبوزي في كيما دوكا الخطره. جي في ميس بجايه وحده تاع وقاص با بشرفها مي بداك لا توني ليك هذيك ماشي لبسه تاع بجايه. C'est ça le. Elle a été élue Miss Béjaïa. Ouais. Mais elle représente pas la ville de Béjaïa. Ah mais c'est Béjaïa. Voilà, mais c'est Béjaïa. Béjaïa, ça bouge. Et justement, ils confondent entre les choses. Ils confondent, quelle que soit tenue, les traditions. Les traditions aussi. Exact. Et les traditions, il y a beaucoup. Donc كيما دوك لي دراجي هذوك كنحب كيحطوا في الطوسي كناخذوا وحده وحده. Ouais. هذا الكاطو اللي بتعلق في البواطه ديالك كيوسوا في البلاطو في الطباق. المشوار تاعك تبدا في يدك. المشوار تاعك دائما داك بروب الوثو يجيبك في يدك. Ouais, c'est vrai. Bon, pour ça, je suis un peu pour. Oui. Mais dès que gâteau, il a des couleurs ou des Les multicolores. Ah, dès que le drapeau de l'ONU, il fait mal. N'est-ce pas, Madame Dali? Les multicolores, tout ce qui est gâteau. J'ai fait 3 fêtes normales, كلش في الدار. Ouais. ما كاش الجوازات لأن ما كاش طواجن. Ouais. ما كاش طواجن. Exactement. Tout ce qui est gâteau, c'est la même pâte. C'est les modèles qui diffèrent. C'est juste le. Ah non, chaque gâteau a la. Non, t'as l'or. Ah, l'or. Actuellement. C'est la même pâte. Exact. C'est les couleurs qu'elle. C'est les couleurs. C'est juste les couleurs qui diffèrent. La fraise, de la pomme, الشوكولا مثلا الذهب مثلا بيضة. سبحان الله. Exact. Alors, Madame Delouiche, انت واش تقول لنا على هذا الشيء؟ Ben, ils ont tout à fait raison. Hein. C'est-à-dire, à partir de la même farine, de la même pâte, on fabrique des qualités, des modèles. Ouais. C'est juste le design. Voilà, le design. Bikiri, كعك النقاش. صعب جاي اشوف واحد طلع الجزائر بالتسمار مقروط بالتسمار الغريبيه تاع بجايه بسمن البقره وتنخدم باليد ما كاينش الباتر ولا حتى تاخذ في الناس وتدخلها والسكر تاع بكري سي بور سا وي اون ا دي كلو كومان ا فورس دو كنا نعاودوا المال في العيد نديروه في العراس من العيد ماشي تاع لا روسيت ماجيك مدام عدنان قال شويه هذا شويه تخرج C'était vraiment, on se donnait de la peine. وكنا نسول القطو تاع العراس نحطوا وحده سبيسياليست نعطوها الحرب باش يتفورميو باش كيف ياكل. بس دي فوا كل واحد يبدا بخاطر نعطوهم كان الحرب الصغار نحطوهم هنا كان يبدا كياخذ سنيوه يخرجوا في يد وحده. يد وحده. المغربيه. C'était la discipline. Ah oui, c'était la discipline. Il y avait le charme aussi de faire préparer des gâteaux. Ah oui. يحصل. خالتي زينب. نعم. ولي بلا. لي بلا شنو نقول لك؟ كيما عندنا حريره. هذيك في رمضان. هذيك في رمضان. جوستومون لحقوا لنا رمضان. كيفاش كانوا لي بوجوت يدوزوا رمضان تاعهم سورتو السهره تاع رمضان. بون نبدا دابا من العشاء تاع رمضان بروميي جور. فوالا. حنا بونقول سي لي كوتوم دي بوجوت مي حنا في فاميتا في عدسنا نهار بروميي جور تاع رمضان ظلمه تاع الكرنبيط. شربه نورمال وبين حريره. صغار باش تعمل حريره قاصه. حريره قاصه وجو الخميره 2 جور على لافونس يكون سخون الحال ولا برد الحال 3 4 جور باش تخدم. نخمروها ونغطيوها ونخليوها وتقراص. كي نواسيو داك الحوال تاع الحريره نبداو نحيو شويه من داك العجينه هذيك تاع ديك الخميره نرطبوه في الماء حتى تذوي الكل بداك الماء اللي نمرقوا الخميره ديالنا ونورمالمون القدره تاع الطين صغيره وفوق الفورنو وداك الفورنو تي با طون دي زور تحرك ناسا يديك تمكن اولا هذا كي وحده حبه حاره واحد لا ومن بعد هذا الحريره الظلمه الشلاضه بدعوا لي زودوف العظمات كان نورمال والطوماطيش والزيتون نورمال والسهره سا ديبون كل واحد هذه دوك
بدا ديك الساعه قلب اللوز الزابيه هذايا كان ديك الساعه وي وي الوق بدا كلش بداو ديك راتان بداو 300 غرام تاع هذا بدا هذا ام والد هذا بزاف بزاف نو مي سي فري سي والسهرين نمشيو من دار لدار ما نروحو للسهره تو سكي بان الخبز خبز مطلوع وي 90% الخبز مطلوع وي مادام خبز مطلع داكور ما خبز الكوشه هادي ما جاي عندك ايوا قلت انا في داري لو كان داري هذاك ما كان من دارنا دارنا 18 لو جي بليس دو 52 الله يبارك الله يطول في عمرك ان شاء الله يسلمك لقيت مطلوع ونخلطوا الكوشه وذاك الكوشه تاع العيد سورتو وي كي تعاركو لازم يكون عندك لي بيسابس ديالك بيان الله يبارك عاركو يابس ماشي تجرب الماء حتى ترتق تاع ام وليد لا عاركو ديجا سا نيكزيستي با ça n'existait pas ah oui نعركوه ومن بعد كنا نعركوه يطلع نعاودوا له نحطوا له شويه تاع السمن والقرفه والقرص والعظمات عارك حتى لين تاع توسيه باش يرجع لك طري في يديك الله يبارك إذا يكون وسيع تاع العيد نوسيو الحبوله ونجردوه يمكن نعملوا العصافر من الفوق عصافر تاع العجين ونسولو عينيه تاع سينوج ونزيدو العظمات ونزيدو الجوز ولا عنده الدراري في الدار الجوز والعظمات ولا عنده الدراري في الدار يعني واش كنتسنى وي هذيك كنتسنى بالك كنفكرها فينالمون لا انا الوسيل دروك انا دوك الوسيل او شارع الناس وي ولا عنده الدراري الصغار كيف الدار يحبيه يفرح بهم في نهار العيد بداك لاباط نواسيو ولا كيكعاد الكيكعاد نوصل مع عظمه ولا حبه تاع الجوز ولا كيكعاد المثوعه ولا اون فيلا بريسي كيبلعوها كيتيب يلبسوها له داك لول على رقبته يفرح بها الله اكبر على نهار العيد وبيان عند كان بيبي ما يعرفش عملوا العصفور يطيب وحطوا له كفي يدو يفرح به وي ونعملوا بالزراره يقرا لك 4 ايام ما يتوكلش وراتو بس تنعرك مليح والسمين هذاك تاع كاين لا اللهم هذا اكزاكت ما كاش الفاينه خير كاين السمين هذيك السرعه كما يقولوا اكزاكت ولا عندك طفله ولا العروسه ديالها كيك تعملها لها سبيسيالمون بايها ديالها كيك الحبوله بالعصافر ديالها والعظمات ديالها والجوز ديالها الله يبارك كاين شي نعمل كي ندير لبنتي نعمل العصفور في النص وندورها بالعظمات والجوز تديها لها كذاك الحبوله ما تقسمهاش للطرف وي الخبز كوشه كيقدم واحد السمانه ولا قبل العيد يبداو الناس عندهم يوجدوا نمشيو من نور السحور اليوم عند هذه غدا عند هذه غدا عند هذه ديك هاك نورمال ونديو السني ونعسو اللي كامله خرجي من الكوشه كيفاش كنتو تجوزوا السهرات السهرات نروحوا من دار لدار ولا غير نمشيو من البلاد الخميس حما قرامان باب اللوز حما كان يديو البنات يسهروا كان يجمعوا كان كتجي يتحكاو البقالات البقالات شويه هنا في الجاي شويه بقالات خطير حنا كاين اللي كيبزهوانيه يزهاو وكاين يقعدوا كاين ينحيو كوبليس كانوا يغنيو وي شاك كاين اللي كيبزهوانيه يزهاو يغنيو يجوزوا السهره الرجال يمشيو يسهروا في البلاد يمشيو للدومينو الخاوي تراويح كاين تراويح ليفيرا غير ليفيرا وما لو هذا الجماعه وغير هو ليفيرا ولا تراويح دلوق ميكس وي مدام درويش سهري تاع رمضان تاع زمان نقولك زعما تاع زمان معاها كمان مدام درويش كمان tu as assisté quand même حضرت لحقت شويه لحقت كمان مي كيما قالت بكري سيتي اون دوموندي با ترو حنا Déjà, si on allait chez la famille, c'est déjà une sortie في الليل. C'était déjà la joie. C'était la joie d'aller partager le café chez ta tante عند عمتك ولا عند خالتك. نستناو وقتاش نتعشاو. Voilà. Même alors là les voisins هذيك في المرح كاين المرح. وهذه شفت عليها في المرح نخرجوك لي فوازين هاي الدربوكه هاو البندير. البنات النساء مزها. وتبغى الحومه غتاكلي ريموندي غترحم ربي. انا ورضا خالتي ستي خيره. الله يرحمه. هذوك اللي خرجوك الحومه قهوه الزبير معروفين نخرجوا عندنا تما داك الماء الله مدام درويش كي دي مدام سي قهوه الزبير اي تو مدام دالي كي دي مدام دالي سي لا رجوليا فوالا قلب بجايه انت حوات شرشور خالتي زينب ريبريزوني دو لو ميم سيكتور اكزاكت بجايه ولا بالبنات ولا الدراري كي نبداو نصوموا لا بروميير فوا
يحطوا لنا في الكاس تاع الماء الخاتم تاع الدار تاعي ما كيلبسها لا بروميير فوا لا بروميير فوا كي تسيمو وليدك ولا بنتك يحطوا لك كيف الويزه يحطوا لك تشربها تشرب ذاك الماء ايوا يفرحوك هكذا مواليك هكذا يزهاو يعملوا زعما كيشرب السهره ومن بعد يقولوا لنا نتوما كي صمتوا نعمل لكم القفيفه في برا داك الزوج اللي تاع الدار كيعطيو لك كذا شو تاع الحباط شو تاع حباتينه هكذا ورجال حشيشيين ياكلوا بتشينه بالقرنفل لا لا ونعسوا المود المدفع بكري اكزاكت ما كاينش السيران سيدي مومون دا ريفوليسيون اكزاكت نعسوا المدفع باش نخليو موالينا يكسوا رمضان كانوا جوستومون هما اللي يسبقوا كيفاش افون لي زونفون دوما حنا باقي ندخلوا هذاك كيعطيو في القفلين شبعنا وهما لا خليناهم كلاو كسوا رمضان ترانكيل exact. Tu te rappelles un petit peu, Madame Dali? Oui. Hein? C'était les parents qui se trouvent là, c'était les enfants. Le respect. C'est ça le respect. Malheureusement, il n'y a plus ce respect. Des fois, on faisait carême. Ouais. Exprès pour être à table. Oui, c'est ça. Pour partager la table. Exact. Mais il n'y a plus ça. Non. Malheureusement. Ça fait combien de temps? Et voilà, c'est ce qui fait le chant تاع العيد ونهار العيد ان شاء الله يعملوا الطباسه نسوقوا نديو لا فامي الكل كان مادام عندنا كيفاش واش كنت دير لي زونفون عندنا كيك شوز حنا سول القليلتات يعطيك الصحة جادوري سا القليلتات سي دي des petits oiseaux. Juste comme كلامكم هو الكبير. Ce qui m'a fait plaisir, أنا نسمع des termes, ça fait des années ما سمعتلهمش. Je les ai perdus. ou bien هكذا كيما الفلوكه ومن بعد يتقبوهم avec le tube de rouge à lèvres. Ça fait genre de petits Mickey وكيسكروهم. C'est pour les enfants. Voilà, mais c'était on roulait ça. La première chose كيمشيو نبداو نديرو الطبسي سورتو انا نشفى يما الله يرحمها تعملنا الطبسي تقول لي دير التيت كيلوله الله يرحمها لا مامون تاع سلق الجاويه سي لا مارين الله يبارك الله يرحمها نقولوا القبله ديالها نديو لها بايها الاولانيه ومن بعد نروحوا عند لي كوزين لي طونت سورتو لي غروند لي طونت فوالا Parce qu'il y avait toujours le respect. وي يبدلوا لنا نفرحوا Exact. حلي نفرحوا لنا العيد مع لا غونتري سيتي لا غروند فيت ميم لو روبون تاع الساتان اللي يتحددوا يجي بليسي يولي عند الخياطه ما كانش في الحانوت اسناك اللي يجوا بليسي ومن بعد لو بليسي Vas-y, micro, madame Dali. Tu as dit chaussettes, les ballerines. Oui, les rubans. C'est ça? Des rubans, les jupes, elles étaient courtes. Ah oui. Et ça passait. Le plissé la maman. تشدوه في الليل وتحطوا لا بات موي بس صبح هذاك الخيط خلاك لا جوب كيبليسي. On met des cheveux longs avec des tresses croisées, des rubans. Et voilà. Qu'est-ce que ça te fait rappeler, Madame Dali? Ma jeunesse. Malheureusement, oui. Et pendant quand كيكون رمضان في الشتاء tout le monde tricote العيد الدراري. Exact. أنا تريكوتيت لي كوزين. لا بكري محسوب كان كلشي تندار في الدار. كلش. كونتريرمون لوقت برا تمشي تقضي كان في المارشي وتشري السميد والفاينه والزيت والسكر والغاز. اكزاكت. سينون كلشي تندار في الدار. كلشي توصل في الدار. كلش. لو كان نحكيو شويه على البوراك. البوراك تاع بكري نوصلوا والله راح نجوعكم هما دابا. في رمضان نوصلوا في رمضان نشفى البوراك تاعنا تاع بكري بلا بات. بلا صابلي بلا عجين. وي. و تعركها شويه. تعملها شويه تاع التطمين وتعركها باش تشرفت كي كيطيب. ولا فاس داش ليه السلق ولا فيون داشي. فوالا السلق كي تبدا تعصرو تعملوا لي زيبيس ديالو وتعملوا لا فيون داشي تخلطو والعظمات. ديك الساعه داك لاباط تجعلها تقطعها هكا سي دي سيرك تعمرها بلا فاس تقلبها سي دي لون. فوالا ونخليوها. هذا هو البوراك عندنا. هذا بوراك ديون بدا ابخي دلو. وي مام كي بدا الديول مي الديول كانوا يديروهم في الدار ما يشيروهمش برا. في الدار شي قلت لك حنا كيقيب العيد لا خلينا هذا تاع لاباط هذا يديروه في الدار
وديونا في الدار اكزاكتومون ما كانوش يشريوها ما يكونش يشريوها لا ما من النساء اللي حبينا بدعوا الوسو النساء باش يجيبون في الدار فهذا المارشي السوق هذا ما كانش Il y avait des familles réputées pour بور سا بور ديون سبيسيال تما سلاحهم باب اللوز ديجا مع حما لا فامي الدار لا فامي d'ailleurs c'est ma copine je la قعدوا من بناتها وعايشيها شدوا في لا تراديسيون je la salue ما الله يرحمها كانت ديرهم اكزاكت et je l'aidais même parce que je la trouve كيش عطلاسني كيش عطو داك المري عامل هكذا رجعوا بومبي رجعوا هي وما خاطي وسيو في السنين تاع البقلاوه يقلبوا لا هذه المري ما كاين تواسي هكذا تواسي هو جنب بومبي جنب مقبب هكذا ذاك المري ما جاش مدور هكا جا مقبب وتنحى ديك سلح ولا وما كيتنعر يتنعرك حتى باش يوصلوا للملك سا دلوقتي يوصلوا كان يقالوا كيك الحبات كي تسمى والبوراك بكري ماشي غير لا فيون داشي اللي ما عندوش كنا نديرو ميم تاع السردين بوراك تاع السردين لا بومبوكا هذا tu peux faire ce que tu veux لا بوم دو تير نو بكري تاع لا ساردين كل واحد يجيبو هذه هي واش يوصلوا بالبنه ما عندك اكزاكت c'est-à-dire à force de manger de la viande hachée tu commences à vouloir changer كانوا بكري انا ما كان ومن بعد باسكو كانوا اليدين كان السردين ثاني الظلمه تاع الخربيط السردين كانت تلعب كي كانت بجايه مدام كبابه حواس نعطيو المعطى صح دوك السردين هاو اي 5000 انا شفت عليه 3 كيلو ب 100 مي مادام داني كنا نشريوها في الكسكاس الكسكاس في الساشي لا الساشي يجي كيلو بعد ميدي من 10 يوصل للدار يتباع مع الدار ونهار يجي السردين الحومه كتريح بالسردين وي تو الموند ان اوكازيون راني تفكرت نونور ربي يرحمه العايب اللي كان يبيع السردين اجي ماشي نونور السنه تاعهم تيجي له معليش تفكروا معليش يافي اوسي نونور العايب كان يجينا في الحومه الفوق لا داك جلول عايب اسكي فيهم تشرشور نطلبوا عليها رحمه لا يرحموا السعاده وي اكزاكتومون فوالا ما عاودش زنون نعطوا له زنون الله يبارك الله يبارك يجي يبيع ولا يبارك الناس يطيبوا الظلمه تاع السردين وي الناس يبدوا الماكل اليوم ناس كابيتش ما نقولوا والله نسمع له رمضان عندنا ظلمه عندنا سفريه خبز يابس نلبسو تاع خبز الكوشه ونعصرو يقول لك بلي مويان دي بون وي et c'était bon شي ميكسير في الكوزينه ما كانش ندربل لو يعطوا قليل البطاطا قليل كان ندربل ما يكونش في الغلميه اكزاكت وجات صعده تاع القبايل يسبحوا في الدار الله يبارك وراهم ليا داين ماذا بينا ان شاء الله بالك كل واحد غادي ياخذونا الرايه نردوهم ان شاء الله نردوا التقاليد ونسبيرون ناخذونا الرايه ان شاء الله لا مي حنا ثاني لازم كوميم il faut qu'on va faire passer le message هذا كوميم لا نوفيل جينيراسيون وي لازم كوميم on essaye نوريو لهم كما يقول لك نوريو لهم الطريق نوريو لهم لي تراديسيون تاعنا وان شاء الله حنا نطلبوا ان شاء الله يتبعوا لي ميم تراديسيون ان شاء الله faut pas يخرجوا كمان bien sûr ومادام سي با دو لوغ فوت نولقوا السيستم هكذا كملوا exact on peut pas blâmer quelqu'un oui madame Dali on peut pas blâmer quelqu'un الله غير c'est le système exactement malheureusement nous justement la PC تاعنا les élus تاعنا alors j'ai une question pour les élus كيف madame Dali madame Darwish راكم هنا pour nous répondre on a quelques questions à poser. Alors, mesdames, quel est le rôle de la commune de Béjaïa pour la sauvegarde du patrimoine matériel et immatériel de Béjaïa, bien sûr, oui. C'est un rôle très très important, vu que c'est une ville très très importante. Vous savez, Béjaïa, c'est une ville qui est passée par beaucoup de civilisations. Exact. Donc des civilisations multiples. Qui dit civilisation multiple dit cultures diverses. Oui, c'est ça. Donc là, on a hérité de beaucoup de cultures. Exact. Béjaïa, c'est une grande ville qui est de renommée universelle, je dirais pas mondiale. Béjaïa, c'est la ville de la culture, Bilad Thaqafa ou l'Ulama. Les premières universités, c'était à l'université de Béjaïa. Oui, puis Sidi Touati, c'est ça. Je crois. À Sidi Touati, oui. à Mangin.
Donc, qui نقولوا بجاية c'est بلاد الحضارة. بلاد الحضارة. Sur tous les points de vue. Donc, Béjaïa, elle est passée par beaucoup de cultures. Donc, qui dit culture dit patrimoine. Ouais. Qui dit patrimoine dit, bon, qui dit plutôt culture dit vestige. Les vestiges hados, ce sont des témoins de cette civilisation. Béjaïa est passé par beaucoup de civilisations. Donc le bougiote, c'est un amalgame de tout ça. Exact. Le bougiote, c'est pas quelque chose de brut. Exact. Le bougiote, c'est un amalgame de culture. Exact. Ouais. Et quelle culture, s'il vous plaît, hein? Ce n'est pas n'importe quelle culture. Le bougiote, moi, en l'Algérie, le bougiote, il est unique. Oui. Oui, il est unique. Pourquoi? Je ne dis pas parce que je suis bougiote. C'est une réalité. Allez-y consulter les livres anciens. C'est riche, très riche. Allez-y voir par la culture Béjaïa, l'homme de Béjaïa. Donc je ne dis pas ça par fierté parce que c'est ma ville natale. J'y suis né, c'est vrai. Je me reconnais dans tout ce que madame a dit. Donc je vivais avec elle ce qu'elle racontait, parce que ma mère c'est elle a l'âge de ma mère, peut-être moins, peut-être moins. Donc peut-être ma mère la dépasse même de certaines connaissances, et ma grand-mère encore mieux. Donc tout ce qu'elle a dit là, ça me va droit au cœur et ça réveille en moi Il faut en être fier. Voilà, il faut en être fier. Exact. Donc, sur Béjaïa, donc je vous dis, c'est une grande ville, Béjaïa, je suis fier de Béjaïa. En tant que Madame Derwish, en mon nom personnel, je ferai de mon mieux. Encore en tant qu'élu, on fait encore de notre mieux. La PC, elle est là. Je ne doute pas. Voilà, et c'est vrai, je ne le dis pas parce que... Voilà. La PC, je vous le dis. Qu'est-ce que je dis à ma famille? J'ai dit, je veux faire quelque chose à cette ville. Je veux la sauver. La sauver de quoi? Du mal qui lui vient de l'extérieur, de ceux qui sont venus l'envahir. L'envahir, j'accepte, mais tu ne m'imposes pas à la détruire, non. Exact. Les anciennes autorités ont peut-être, je ne sais pas, par négligence ou parce qu'ils s'en foutent, je ne sais pas, ils ont donné l'occasion à des gens de construire illicitement, à dégrader Béjaïa, et encore aux autorités de faire passer quelques projets qui ne sont pas à honorer Béjaïa. Exact. Hein, ils sont en train d'embaucher Béjaïa et ça me fait mal au cœur. Béjaïa, c'était quoi? C'était propre. C'était Kawazobé, c'était la rue du Vieillard, c'était le Place Guédon, Homet Babelous, Homet Karaman. C'était ça, Béjaïa, on l'a bien tenu. Exact. Nous aussi, on a notre part dans le maintien de l'entretien de cette ville. Exact. Mais qui dit Barani, tu ne peux pas le contrôler. Ce sont ceux-là qui l'ont détruit. Tu as aussi les médias, quand même, ils ont un grand rôle, mais malheureusement, les médias, encore que la vérité, je vais parler franchement. Bien sûr. Béjaïa n'a pas ces médias authentique. Exact. أنا كي تقول لي راديو بجاية je veux entendre quelqu'un. On n'a pas de radio. أنا كي سمعها تقول شي سمعتي زوزو. Exact. On n'a pas de radio. كي يقول لي أشقامو أعليان أويهين أويهين وهين. Je comprends pas. On n'a rien contre, mais c'est pas notre langue. Quand on ne l'impose pas, c'est ce que je disais tout à l'heure. Bienvenue à cette langue, mais chez elle. Il n'y a pas de problème. Moi aussi, je veux sauvegarder le bouchot qui m'a ratadar. Exact. Qui m'a ratadar. Pourquoi passer par la radio bجاية? Justement, actuellement, je vois des bougiotes, يحشموا يهضروا برا باللونغاج bougiote. Oui. Pourquoi? C'est la majorité. Et c'est malheureux. C'est notre langue. C'est notre langue. On peut parler à l'aise. Ce que je vous disais tout à l'heure sur la diversité culturelle. Oui. Ça se reflète par le langage, le dialecte. Le français en même temps. Oui. Ça veut dire j'y suis né comme ça, j'ai subi ces civilisations. Exactement. Je ne suis pas un produit brut. Oui. C'est pas un allemand, un français. Oui. C'est un algérien bougiote. Exact. J'ai mon dialecte. Pourquoi je suis comme ça? Oui. C'est notre langue. C'est notre langue. Exactement. Exact. Même nos parents, ils parlaient comme ça. Ils parlaient comme ça. Je n'ai aucune honte à parler bougiote avec mes concitoyens. Oui. Avec ma famille, je parle bougiote, je parle kabyle. Voilà. Je suis trop vieille pour apprendre. Exact. Déjà. Et c'est ma langue maternelle. C'est ça exactement. Donc ma langue, c'est ma langue. Mais ça serait bien aussi qu'on ait une radio. Ça, oui, il faudrait que justement les bougiotes, il faudrait qu'ils se réveillent. Justement,
احنا رانا تاكلين عليكم ان شاء الله. كاش ما تعاونونا. Oui. Il faut qu'on fasse, hein, Madame Dali, il faut quand même qu'on fasse quand même, il faut qu'on... Madame la mère. Ben oui, il faut qu'on ait quand même une radio, t'sana. On va faire passer les traditions, t'sana, نهضروا la langue, t'sana. On n'a rien contre quiconque. ما عندناش كيما يقول لك أهلا وسهلا بكل اللي جا. مرحبا بهم. Mais une radio toi, dans tu as ta laquelle je vais me tradition, reconnaître. nous, exact. C'est notre identité. C'est l'identité تاعنا. Voilà, il faut que les médias s'y mettent. Ouais. Et l'APC, justement, en parlant de projet, Ouais. quand même, il y a le maintien. Alors, comme Tchoufou, par exemple, comment on appelle la maison La Casbah aussi. La Casbah, Ouais, ouais. elle a été quand même rénovée. Oui. Il y a eu des activités culturelles. Il y a eu des festivités. Je ça vois m'a aussi fait- Bab el Fouqa. Bab el Fouqa, la Ouais. porte a été blanche. L'ancien tribunal. Très Oui. bien, l'ancien Ah oui. tribunal. Oui. Quand je l'ai vu, elle était très alors je Ouais. commence à reprendre. Hein. Ouais. Voilà. T'as vu? T'as vu Ah oui. exactement. Voilà. Donc, et les anciens vestiges hadou, ils sont en train De renaître. De renaître. Oui. Et l'APC, elle... Mais الغار نسيدي عبد القادر اللي فوق. Quand ça dire les frais. Ah oui. هذاك سي با كيما يقول لك كانت جات على ليتا بروت. exactement. شو دوي ناتورال. Il avait son charme avant. Il avait son Madame charme. Dali. Il avait son Les charme. rochers, l'aquarium, hein, c'est vrai. Ouais. Il y en a beaucoup qui ont dit ça, la même chose justement. Ils sont de ton avis justement. Oui, elle est brute, elle était mieux. ترى د الاكواريوم ترى. ايه ده صحيح. Exact. لا مازال الحوت اش تبغي داك. Et puis je continue sur Oui, bien sûr. le soutien de la mairie, par exemple, quand je dis il y a quand même des associations, elles sont subvenues, il y a une subvention de la part de la PC. La PC, ouais, c'est pour ouais. cette année, ils ont des projets, des Ouais. activités. Ouais. Pas plus loin qu'hier, on avait des associations qui étaient prêtes à remettre les choses en tête de l'Arab. Ouais, ouais. Ils veulent montrer justement que les traditions, les faire renaître et les placer au devant de Béchichoufouhou Menaz. Oui. Ouais, Il y ouais. a quand même, voilà, et nous on est là pour les encourager. Justement, Et c'est comme certains ça. quand il y avait les soirées fait Balzmousso, là c'était un plaisir. Voilà. Et Comme puis, tout ça, c'est des sophés. C'est des sophés. Voilà, les Sophie. voilà, ouais. Oh là c'était un plaisir. Déjà Balzmousso, il y a chouïa. Tout ça, c'est grâce à la PC quand même, tout ça. Oui, bien sûr. Voilà, il y a eu des festivités. Ouais. Il y avait même à la prise de mer, quand même, il y avait des festivités quand même. Voilà. Et quand vous faites des festivités au niveau, par exemple, de Moussa, c'est en même temps le vestige, C'est ça. il donne quelque chose, c'est-à-dire il est là. Et il y a aussi les citoyens, c'est pour passer des soirées ramadanesques et tout ça. Exact. Bien sûr. Voilà. Ça nous manque tout ça, Ah malheureusement. oui, mais Ça nous tranquille, on est dans une mauvaise période qui va, Ouais. Inch'Allah, passer. Inch'Allah, kul shi ou Mais les places choses comme ça. vont, Inch'Allah, reprendre de leur... on a hâte. Même la PC, elle veut faire quelque chose, elle veut vraiment... Inch'Allah, ya Rabbi. Inch'Allah. Bien sûr. En espérant. Inch'Allah. Ben, je ne doute pas parce que vous êtes des bougeottes quand même. Voilà, on est là pour Allah, on fait Madame notre Dali. mieux. Je sais bien que quand même, Allah, que ça leur reste parce C'est-à-dire, que... même si on fait de notre mieux, vous savez, la politique c'est autre chose. Le pouvoir, les autorités, Non, même c'est ça, pas la en même tant chose. qu'élu, tu veux faire quelque chose. Il faut que les gens sachent que l'élu n'est pas... C'est-à-dire, ما عندوش les prérogatives باش يدير لك اللي حبيت ولا... C'est normal. Il est là, c'est normal. il suit le... Il essaye. Il essaye, Exactement. il Et voilà, Voilà, هذه هي. il propose. Bon, voilà, je comprends, moi je ne doute pas. Parce que quand même, il y a quelqu'un qui parle. Vous êtes des bougiottes. Voilà, Vous êtes des scies quand bien même. sûr. ما راكمش حابين تشوفوا بجاية تروح فيها. L'ancienne ville, elle est partie, c'est fort. Ouais. Mais Inch'Allah, ils Non, vont... ils ont Les façades extérieures. Justement, Inch'Allah, avec votre aide, justement. Ah ouais. Ouais, C'est la culture. ouais, ouais. C'est la direction de la culture. Ouais. ماشي داك ماشي de la PC. Eh oui, C'est pour parce ça que... qu'ils l'ont abandonné. Ouais. Abandonné. On est envahi par des gens qui se soucient guère de l'avenir de Béjaïa. C'est ça qui nous inquiète maintenant. On devrait s'inquiéter. Mais les bougiottes, ils kharjou. Ouais. Ils kharjou. Les médias, il faut faire des médias où le problème bougiotte se fait entendre, par exemple. Exactement. À travers les ondes. Exactement. Ils ne peuvent pas. Alors, pour sortir, il faut aller voir quelqu'un de haut, là où, comme je vais dire ailleurs. Ils vont le voir. Ce type-là, il n'est pas bougeotte. Exact. Exact. C'est ce qui se passe justement. C'est ça. Exact. Parce que les autorités, les hauts placés, ce ne sont pas des bougeottes. Ouais, ouais, ouais. C'est pour ça que je suis là. Bon, Bjaoui, t'as fait ses gouattes.
Même الزيغوات ولاش زيغوات الزيغوات يحصرها مي بيناتنا Béjaïa, elle est toujours belle de par la nature divine que Dieu a donnée. Surtout. Vous savez, تروح l'Égypte, تروح la Syrie, ما تشوفش la beauté تاعنا. والله باش تشوف les infrastructures. On n'a pas investi dans le tourisme, on n'a pas investi dans les activités pour attirer les mais c'est voulu. Ah oui. Malheureusement. Si vous avez déjà voyagé en bateau, je vous dis c'est fait. C'est vrai. Il y a des pays qui sont désertiques, c'est-à-dire c'est le désert. Oui, comme les... Mais ils ont fait des lacs. Mais bien sûr. Il y a un abondant, il y a un abondant. Beaucoup même. Ah oui. Madame Delouche, des projets prochainement? Dans quel avec la PC dans le côté culture, bien sûr. On est toujours là pour soutenir et pour subventionner, il n'y a pas de souci. Parce que Béjaïa, même le maire c'est un bougiote, même les élus, la plupart c'est des bougiotes. On ne va pas oublier Béjaïa, même s'il y a des problèmes, même s'il y a, on collecte. On est toujours il n'y a pas de problème, c'est normal, mais on essaye toujours de gérer. C'est pas la baguette magique, on a un jour et une nuit, Béjaïa. On propose et voilà. Mais il faut s'y mettre, même Chab aussi. Oui, nous on propose, on donne. Mais Chab, il attend qu'on lui fasse tout. ماشي لا مدام درويش الشعب شويه شغل عيا parce qu'il est déçu trop déçu la population bougeotte est déçue de tout tu peux pas exactement ils votent à l'Nas ils lui promettent des choses une fois qu'ils sont à la khair il a raison je suis avec la famille Chab avant d'être élu. Moi aussi, je suis chab. Et quand je vais proposer quelque chose qu'on n'accepte pas, je deviens chab. Je deviens une rebelle. Exact. Tu me laisses pas avancer, tu laisses pas progresser de la vie, tu laisses pas. Hein? Donc, tout le monde, la mairie, tout le monde s'inquiète pour Béjaïa. Et le mal, il ne vient pas de nous, la ne vient pas du vrai. Il arrivera un temps où les gens ne vont pas voter. Voilà. Exact. Bien sûr. Bien sûr. Ils ont perdu confiance. Ça y est, oui. ربي يجيب الخير ان شاء الله ربي يجيب الخير ربي يجيب الخير ربي يجيب الخير ان شاء الله مدام سلاماني وي نزيد نحكي معاك شويه وي على المولود لا ما نسيتش المولود ما نسيتش المولود مي شغل عباك القعده هذه حلوه لا يبارك معكم مي on peut pas raconter tout. Tout à la fois, oui. Exactement. Malheureusement, لازمنا بزاف الوقت. On va passer des petits extraits. Et voilà. Au moins on a une idée générale quand même un petit peu. D'accord. Comme le قاعدة اللي اسمها نوار العشية avec les femmes تاعنا بوجيوت الله يبارك. Moi personnellement, c'est un honneur de vous recevoir avec moi. Merci également. C'est un grand honneur. Et même je suis très content. Merci. Parce qu'on a fait des émissions. C'était notre thème. On ramène des artistes avec Amika des artistes. C'est des bougiotes, des anciens bougiotes. C'est قاعدة spéciale femme سميناها نوار العشية. نوار كيما راكم نوارات كامل. الله يبارك. خالتي زينب. زيد احكي لنا شوية على المولود. المولود النبوي الشريف كيفاش كنتو تجوزوه؟ نوجدوه مدام دالي مدام vous pouvez voilà exactement نوجدو كان لا فايلا لافون فاي كنوجدو المقروط هذاك تاع المولود نوجدو الطمينه حنا الوقت هذا الزريره هذيك حنا خاطين نحمصو السميد والله tu veux dire الروينه ما نرويوش حنا الطمينه حنا نطمنو نشوف الشمع نبدو حنا الدراري نعملوا العشاء ديال المولود وبكري ونسوا الرفيس تاعنا تاع التسمر والسميد جوستومون احكي لي على الرفيس باسكو كاين بزاف الناس يكونفوند الرفيس هذا الرفيس كاين الرفيس حنقولوا الرفيس تونسي بون جو بونس سي جوست ان بروبليم دابيلاسيون جو كروا نو كاين الرفيس قسنطيني كاين الرفيس تونسي اللي يدخل معنا بكري مع التوانسه كيجاو لهنا نحمصوا السميد ونقيو التمر قد السميد قد التمر ندخلوهم الكل ونوصلوا الزبده ولا السمن نعجنوا حتى نشدوا لاباط مليحه الله يبارك ولا بارك فيك ونقرصوا كاين المخروطات ناكلوه والحريره الحريره ديال المولود انا الحريره نموت عليها باسكو سي لا بويي هذيك ميم اور المولود كاين الناس وين كان لي فيو
على 4 تاع الصبح قلت لي زاد النبي صلى والسلام ينوضوا على 4 تاع الصباح ينوضوا ولادهم يعملوا يطيبوا الحريره يعملوا الشمع يضربوا البارود داك لي فيو ونسى يزغرتوا هكا زعما ورجعوا يرقدوا مي دوك ما كيما 4 تاع الصباح مي دوك حتى ما نسهروا على التيلي ونصبح ما نوض 4 تاع الصباح نوضوا على 11 نسيوه بصح سي فغي وبكري شفيت عليها لحقت عليها شي العوام انا يوسيو في الليل لافي نهار ليلة المولود يوسيو العيساوة والقدرية الله يبارك يبارك فيك يجيبوا هذوك تاع العيساوية في الديار يغنيو ويجيبوا هذوك تاع بكري كانوا العشاء وبكري قالوا لك انا حكيو لي انا ما نحقش على هذا الشيء قالوا لك يدوا في هذوك كان اللي في يقراو القران في المدرسه بكري الخلطونيه قراو المدرسه خرجوا العلماء في اللي فانا ليله المولود صحاب طريق مكتب جاي صغيره اكزاكت وهذا يعرف هذا يوسو الزميطه يقول يا من كلاك يا من حلاك يا الزميطه الله اكبر الله يبارك الزميطه كيشغل حنا تمينا يوسو اللي بولاك العصبانات هكذا يديوها طريقتي يقولوا يا من كلاك يا من حلاك يا الزميطه دار وخرجوا الناس الحومه يخرجوا الصغارين كاين اللي يعطوا لهم يكتب ربي كاين وحومه ابخي دار زاد بتاعت لاكليك وبكري كيخرجوا لك العلامات تاع سيدي عليوه تاع المدرسه داك العلامات شوف لو سيدي عليوه جا الحمام فوالا جو باسكو جي مون اونكل تما داك الشوانجق ويشعلوا داك لي فلومبو ويغنيو الله يبارك وكي تشوف الحوامي كاين الناس بالطبع تاع لي فامي يعشيوهم يعرضوهم سبيسيالمون دي غراند فامي يعشيوهم يوسوا العشاوات يوسوا في المراحل يجيو الناس المرض مساكن يطيح عليهم الهبال تما يبراو هذا مكان هذا نهار المولود ونقول لنا وخذوا من داك كاين يعملوا شويه تاع الخفاف كاين ما يواسيوش هذاك وحده مقدوروا وراهم الله يرحمهم الله يرحمهم ما تجبنا راعت اكزاكت ربي يجيب الخير ان شاء الله ان شاء الله كيما نقول ان شاء الله من المواسم عندنا سي ساكري المواسم كنا نمشيو العشاء سكسو الطعام هكا اللي يواسيو ومن بعد الوقت بدا رفيس بدا هذا شخشوخه ونطفر ونترجم مادام غير تتفكر ودراري صغار بكري صغير نايبداو يقطعوا له زوج تاع الشعر في راسو جوستومون كاين العاده خاطر يحطوا في الصحف هذاك الصغير يسبوا له كاين الحلاوه اللي كاوكاو تاع الصغير ونهارين بالدرسه الاولانيه هذيك ماشي الحلاوه هذيك يسبوا له الروز وذاك الروز يطيبوا له ياكلوه باش الروز هذا يخرج لك حبه تاع الروز ما ندخلوش في هذاك هما مساكن النوا وهكذا وخرجت هكذاك النية تاع ناس الزمان لو دخلت لا سيونس دخل كلش واش نقولوا واش ما نقولوش أبيه ذيهم وبين حياك البلاد بينا ويحضر الصباح ويلقي القلوب نفهمك ربي والله وينحي كذا البلا وينحي هذه المصيبه ونحي هذا الغشوش كيف الناس ما بين الفاميليا والولدان والحباب ان شاء الله يا ربي هذا مكان وناكلوا شويه ونشبعوا ان شاء الله لحقنا لا فان دو ليميسيون نوار العشيه قاعده كانت حلوه معكم الله يبارك ما شاء الله يبارك فيك اي جوسبيغ تعودوا لي ولا ان شاء الله سون بروبليم لحقنا لا فان الوغ جوست ان ديرني مو Madame Delouis, نسبقوا بك. Entre parenthèses, madame, je crois que tu as une invitée معك. Oui, est-ce que je peux la joindre à nous? Avec grand plaisir. Merci. Avec grand plaisir. Quelqu'un de ma famille, c'est ma soeur. Elle peut se joindre à nous. Merci. Bien sûr, bien sûr. Micro, مرحبا بك madame. Salam alaikum. Allah يسلمك. Voilà, je suis contente d'être là parmi vous. Et ça fait vraiment plaisir de parler de patrimoine bougiote et d'essayer de sauvegarder ce grand patrimoine. Surtout. Parce que c'est une richesse qu'on ne doit pas négliger. Mais comme un choufou, de jour en jour. Que ce soit في culinaire, vestimentaire, même في العقلية, في l'architecture. كلنا البيتون العقلية تاع هادو les arrivistes qui veulent parce qu'ils peuvent pas être bougiotes. Ils dénigrent les bougiotes. يقولك هادو تاع قتل وقتلك ومنا
احنا اون سكوني اون فيغ دو سكوني اللي عجبو اللي ما عجبوش يروح لدارو هذه تو سامبلومون وربي يعاونكم ان شاء الله لاسوسياسيون داميكال دي زارتيست ان شاء الله بون كونتينياسيون ان شاء الله يا ربي وان شاء الله اللي سحقتوا انا قدامكم انا معكم هذه هي اون لا بور بوجي j'ai vraiment apprécié هذه القعده ça fait vraiment plaisir هذه قاعده بجويه مدام قاعده بجويه وسميناها نوار العشيه سبيسيالمون بور فو لي دام ميرسي ميرسي ويعطيكم الصحه et bonne continuation ان شاء الله ان شاء الله ميرسي بوكو مدام mais je voudrais aussi قريت في les réseaux sociaux le fort Gouraya il est en ruine ça y est oui on devrait inchallah prendre en charge inchallah ça a été touché quand j'ai et je pense la personne elle a un projet je sais pas je pense parce que بجايه معروفه بين Gouraya ان شاء الله on va préserver mais c'est aussi le patrimoine oui ما يمنع voilà ان شاء الله هذا مكان ان شاء الله ان شاء الله merci beaucoup madame ربي يحفظك ان شاء الله alors madame Darwish un dernier mot Je tiens à vous remercier chaleureusement pour cette invitation qui m'a fait vraiment retourner les traditions. Et je suis vraiment touchée du fond du cœur parce que نحاس دعوة نحاس دعوة décor un décor formidable قعدات جوية c'est vraiment nous il n'y a pas de دخل même ta Hassan Thani tu es vraiment admirable. Merci beaucoup. Et je tiens à te féliciter pour ce que tu fais. Merci. Et à t'encourager à continuer à être ce que tu es et sinon à être mieux mieux que on essaie toujours. Déjà toi tu es un artiste. Ouais. أنا كبرت من لاغي جوفيا نشوفك الآخر شفت عليا. درت العرس ديالنا تاعنا tu fais partie de la famille. Exact. ما جيتش عند واحد براني. C'est vrai. Je me suis sentie ما دخلناكش للدار وكان ما تجي توليد بجايه نحطوك مع النساء تاعنا باش حنا صحاب جايه تاع الحرمه ما ندخلوش نابورت كي exact c'est le mot voilà c'est le mot qui m'a dit qu'elle لازم ندخلوها parce que je sais qu'elle voulait parce qu'elle aurait pu assister dès le départ peut-être mais la fin elle a eu son mot quand même heureusement c'est un honneur pour nous voilà donc amicale des artistes Je vous souhaite beaucoup de réussite. Inch'Allah Rabbi Thani يكون معاكم pour être vraiment pour représenter Béjaïa, que ça soit du point de vue artistique, culturel, culinaire. Et je sais que tu es entouré d'un bon staff. C'est des gens bougeot Thani, les Hbou Béjaïa, les Hbou le Fen, ils essayent de mettre à l'avant-garde هذا الفن هذا dans l'intérêt de Béjaïa et des gens de Béjaïa. Inch'Allah Rabbi يعاونكم ورانا معاكم Inch'Allah. Et on fera notre mieux, on fera ce qu'on pourra pour vous. Je ne doute pas. Merci beaucoup. Merci pour l'invitation. Noir العشية. إن شاء الله ربي نورها علينا ونورها عليكم. آمين. Donc nous لك madame. خالتي زينب. نعم. Le dernier mot. حنا ما حبيناش le dernier mot mais la Et tout a une fin. Exactement. Malheureusement. Je يقول لكم je remercie l'association Amicale des artistes de Béjaïa pour l'invitation. Pour l'honneur. C'est un honneur pour nous, au contraire, pour vous. Non, si c'est un honneur, c'est réciproque. J'aurais bien voulu voir et assister à des moments comme cela. Parce que le patrimoine, vous nous avez, pour personnellement, il y en a où l'horaire dans mon enfance. On vous a fait revivre l'enfance. J'ai revu mes grands-mères, mes tantes, mes voisines, mes anciennes, qui ont disparu. Mais ça fait plaisir. Bonne continuation. Et je souhaite une bonne réussite. Pourvu. Shiddo, Bjaya, نتوما لي بيلي وحنا معاكم. ربي يحفظك. ربي يحجب عليك. بارك الله فيك. مدام دالي, un dernier mot s'il vous plaît. Oui. Madame la mairie. Merci Sadri. Allah yabarak. Alors Sadri, c'est le président de l'association amicale des artistes. Oui. Voilà. L'association amicale des artistes. Et toi Hassan. Avec plaisir madame. Et toi Darwish. Merci. Et toi Darwish. Notre doyenne. C'est très gentil, c'était comme ça là. Ça nous fait plaisir quand même. On a discuté. Inch'Allah, ça fait vraiment plaisir. Les subventions. Mais il faut des subventions pour travailler quand même. Inch'Allah, madame, merci beaucoup. Alors j'appelle monsieur Slamani Sadri, le président de l'association amicale des artistes, pour honorer ces trois belles dames, les Ramana. Alors, monsieur Sadri, tfadal maana. Tfadal. Avec les remerciements. Alors, on commence par madame Dali. Tfadal.
الله يبارك الله يبارك. Merci. Madame Dali, elle m'a toujours aidé. Atik Saha, Madame Dalia. Atikum Saha pour nous inviter. La PC et la commission culturelle, toujours à chaque fois m'ont aidé, chaque fois à notre association. Merci tout le monde. خالتي زينب اللي حكات لنا على المولود وطهارة الله يبارك. Entre parenthèses, c'est la tante à Sadril. ربي يطول في عمرك إن شاء الله. Bien sûr. Juste en face, oui. On passe à Madame Darwish. تفضل Madame. Madame Darwish. Merci, c'est gentil. Juste une photo souvenir. Voilà. Madame Dali, تفضل معنا le remerciement تاعك. Oui. Juste une photo, on va dire une photo de famille. Voilà. On est une famille. Allah يبارك. تفضلوا, merci beaucoup. Merci à vous. الله يبارك الله يبارك. On vous remercie mesdames اللي حضرتوا معنا. Vous avez participé معنا. Merci beaucoup. الله يحجب عليكم كما يقولوا, وان شاء الله مازال الايام نزيدوا نتلاقاو ونزيدوا, باسكو هذه سي جوست اون بروميير بارتي. مازال on va raconter sur beaucoup de choses على بجايه. Il y a pas que ça, il y a plein de choses. رمضان بلا رمضان, on va raconter ان شاء الله de tout. ما نخليوها الاولى. لا خالتي ان شاء الله ان شاء الله. الله يحفظكم ان شاء الله. ميرسي بوكو. ان شاء الله نتلاقاو في لا دوزيام بارتي ان شاء الله. ان شاء الله ان شاء الله. مسكينه وحده مادام اللي حق الحباب هي اللي كانت تدوم. الله يبارك. الله يحفظك ان شاء الله. الله يحفظك. مازال ان شاء الله نتلاقاو في دي زيميسيون كوم سا نوار العشيه. On va continuer deuxième, troisième, quatrième, cinquième Et on partie. est là avec vous, Inch'Allah, on sera aussi parmi les invités. Inch'Allah, avec grand plaisir. On va même agrandir le cercle هذا. دار داركم. دار داركم, مرحبا بكم في أي وقت. Merci beaucoup. Avec plaisir. Très gentil à vous. Toujours avec l'émission Noir العشية. Inch'Allah نتلاقاو في la deuxième partie. Merci à nos invités. إلى اللقاء إن شاء الله.